هاڻي ان سان اسان جو ڪو به واسطو ڪونهي. چاچي وارن جي ڪري مون ان جون سموريون غلطيون معاف ڪري ڇڏيون. هاڻي رڳو اها ڪوشش ڪرڻي آ ته ادا علي خان کي انهن رهزن وارن جي قيد خاني مان ڪيئن ڇڏرائي. جي توهان انهن کان ڪمزور پئجي وڃو نه ته مون کي انهن جي حوالي نه ڪجو، مون کي هتان نڪرڻ جي واٽ ڏجو. تون هت محفوظ آهين، هو تنهنجو ڪجهه به نٿا بگاڙي سگهن. پر منهنجي ڪري هو توهان سان مسئلا ضرور پيدا ڪندا. تنهنجي گهر وارا پريشان هوندا يار. مان نٿو چاهيان ته توکي هتي ڪو نقصان پهچي ۽ سڀاڻي مان تنهنجي ڀاء ۽ تنهنجي پيء سان اکيون نه ملائي سگهان. وزيرا مان توکي صحيح ٿي ٻڌايان، هي اهو جمعو آهي جيڪو خون ڪري آيو آهي ۽ هن کي سڀ ڳولين ٿا. ڪوڙ نه هڻ، ڀلا منهنجي مهانڊي ۽ شڪل منجهان لڳي ٿو ته مان خون ڪندس؟ اسان جي دشمنن کي اسان جي طاقت جي چڱيء طرح خبر آهي. هو اسان کي ڪمزور سمجهڻ جي ڪڏهن به غلطي نه ڪندا.